خىتاي ھۆكۈمىتى ئامېرىكا ۋە بەزى غەرب پارلامېنتلىرىنىڭ ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق قىلىۋاتقانلىقىنى ئېتىراپ قىلىشقا تاقابىل تۇرۇشتا، شىنجاڭ ھېكايىسىنى ياخشى سۆزلەش ھەرىكىتى باشلاپ، ئۆزلىرىگە دوستانە دەپ قارىغان چەت ئەل ئاخباراتى ۋە دىپلوماتلىرىنى ئارقا-ئارقىدىن ئۇيغۇر رايونىدا زىيارەتتە بولۇشقا ئۇيۇشتۇرۇپ كېلىۋاتقان ئىدى. ئەل جەزىرە قانىلىنىڭ 2-يانۋار ئېلان قىلغان خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، خىتاينىڭ شىنجاڭ ھېكايىسىنى سۆزلەش ھەرىكىتى دوستانە ئاخبارات ۋە دىپلوماتلارنى نىشان قىلغان بولسىمۇ، لېكىن ئۇنىڭ ھەرىكىتى دائىم ئۇنىڭ كۈتكىنىدەك نەتىجە بەرمىگەن. ئۇنىڭغا ھەممىلا كىشى قايىل بولۇپ كەتمىگەن. ماقالىدە ئالبان مىللىتىدىن بولغان كانادالىق تارىخشۇناس ۋە ژۇرنالىست ئولىسى يازىچىنىڭ ئىلگىرى ئۇيغۇر رايونىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە دائىر خەۋەرلەرنى غەربنىڭ يالغانچىلىقى دەپ قارايدىغان كىشىلەردىن بولسىمۇ، لېكىن ئۇنىڭ 2019-يىلى 8-ئايدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن ئۇيغۇر رايونىدا زىيارەتتە بولۇشىدىن كېيىن قارىشىنىڭ پۈتۈنلەي ئۆزگەرگەنلىكى تەكىتلەنگەن. خەۋەردە ئۆتكەن يىلى 12-ئايدا پاكىستان ئىتتىھاد ئاخبارات گۇرۇھىنىڭ كۈندىلىك گېزىتىنىڭ ئىجرائىيە دىرېكتورى مۇئىز فاروق، پاكىستاننىڭ پېشاۋۇر شەھىرىدىكى خىتاي كۆزنىكى ئىنستىتۇتىنىڭ مۇدىرى ناز پەرۋىن قاتارلىقلارنى زىيارەتكە ئورۇنلاشتۇرۇپ، ئۇلارنىڭ ماختىشىغا ئېرىشكەنلىكى ئالاھىدە تەكىتلەنگەن. ئۆتكەن بىر نەچچە يىلدا خەلقئارانىڭ ئۇيغۇرلار مەسىلىسى ھەققىدىكى تەنقىدى ۋە بىر قىسىم جازا تەدبىرلىرى ئىزچىل ھەر قايسى ئاخبارات ۋاسىتىلىرىدىن كەڭ يەر ئېلىپ كەلگەنلىكى مەلۇم. بۇ خىل سادالارغا قارشى شەكىلدە يېقىنقى مەزگىللەردە خىتاي ھۆكۈمىتى ئوتتۇرىغا چىقارغان تەدبىرلەرنىڭ بىر قىسمى شىنجاڭدىكى بەختىيار ۋە ئىناق جەمئىيەتكە بېغىشلىغان تۈرلۈك تەشۋىقاتلار بولۇپ كەلمەكتە. شۇنىڭ بىلەن بىرگە، ئۆزلىرىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى تەرەققىياتىنىڭ تۈرلۈك مىساللىرىمۇ بۇنىڭغا ماس ھالدا ئوتتۇرىغا چىقماقتا. يەنە شۇ خىلدىكى مىساللارنىڭ بىرى قاتارىدا بىر نەچچە ھەپتىدىن بۇيان خىتاي ھۆكۈمىتى ئۇيغۇر دىيارىدا 2023-يىلى نويابىرغا قەدەر بولغان ئارىلىقتا 456 مىڭ كىشىنىڭ ئوخشىمىغان كەسىپلەر بويىچە ئىشقا ئورۇنلاشتۇرغانلىقىنى تىلغا ئېلىپ ئۆتمەكتە. جەنۇبىي خىتاي سەھەر پوچتىسىنىڭ 1-يانۋاردا خەۋەر قىلىشىچە، خىتاي جىددىي ئەھۋالغا تاقابىل تۇرۇش قانۇنىغا تۈزىتىش كىرگۈزۈشنى پىلانلىغان بولۇپ، بىر قىسىم كىشىلەر خىتاي كوممۇنىست رېژىمىنىڭ تاراتقۇلىرىنىڭ ئاپەت ۋە ھادىسىلەرنى خەۋەر قىلىشقا تېخىمۇ كۆپ چەكلىمە قويۇشى مۇمكىنلىكىدىن ئەندىشە قىلغان. ئاتالمىش خىتاي خەلق قۇرۇلتىيى ئېلان قىلغان جىددىي ئىشلارنى بىر تەرەپ قىلىش قانۇنىنىڭ تۈزىتىلگەن نۇسخىسىدا زىيارەت قىلىپ خەۋەر توپلاش ۋە دوكلات قىلىش سىستېمىسى بەرپا قىلىشنى ئوتتۇرىغا قويغان بولسىمۇ، ئەمما بۇنىڭ نېمە مەنىنى بىلدۈرىدىغانلىقى توغرىسىدا تەپسىلىي چۈشەنچە بەرمىگەن. ئىران دۆلەت تېلېۋىزىيەسى ئىران ئىنقىلاب مۇھاپىزەتچىلىرى تارمىقىدىكى قۇددۇس قىسىملىرى قوماندانى قاسىم سۇلايماننىڭ 2020-يىلى 3-يانۋار ئامېرىكىنىڭ باغدادتىكى ھۇجۇمىدا ئۆلتۈرۈلۈشىنىڭ تۇنجى خاتىرە يىلى پائالىيەتلىرى ئۆتكۈزۈلگەن يولدا ئارقا-ئارقىدىن ئىككى پارتلاش يۈز بەرگەنلىكىنى خەۋەر قىلدى. پارتلاشتا 103 كىشىنىڭ ئۆلگەنلىكى ۋە يۈزلەرچە كىشىنىڭ يارىلانغانلىقى بىلدۈرۈلدى. ئىران دۆلەت تېلېۋىزىيەسى پارتلاشلار تېررورلۇق ھۇجۇمى ئىكەنلىكىنى ئۇقتۇردى. ياپونىيەدە يۈز بەرگەن ئايروپىلان سوقۇلۇپ كېتىش ۋەقەسىدە ئايروپىلان خادىملىرىنىڭ كەسپىيلىكى ۋە يولۇچىلارنىڭ تەمكىنلىكى ئاپەتنىڭ ئالدىنى ئالدى. ئايروپىلاندىكى 379 كىشىنىڭ 18 مىنۇت ئىچىدە ساق-سالامەت تارقاقلاشتۇرۇلغانلىقى دۇنيانىڭ دىققىتىنى تارتتى. ئىگىلىنىشىچە، توكيودىكى خەنىدا ئايرودرومىنىڭ ئۇچۇش يولىدا يولۇچىلار ئايروپىلانى بىلەن دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئايروپىلانى سوقۇلغاندىن كېيىن، 100دىن ئارتۇق نۆۋەتچى ئايروپىلان ئەمەلدىن قالدۇرۇلغان. ۋەقەدە ھەربىي ئايرودرومدىكى بەش ئادەم قازا قىلغان. لېكىن يولۇچى ئايروپىلاندىكىلەر ئوت دېڭىزىدىن ساق-سالامەت قۇتقۇزۇۋېلىنغان.